على رسول الكريم الحمد لله مونږه الحمد لله نن عالم محفل حسن قرات چې الحمد لله زمو سره د مصر زمو معزز علماء کرام قراء حضرات هغه تشریف راوړل الحمد لله زمو پروګرام ډېر ښکلی انداز سره هغه اختتام پذیر شو اختتام ته ورسېد موږ د ټولو راغلو میلمنو انتهایی شکریا ادا کوو زه اوس دا چې د هر یو ملګري خدمت کې درخواست کې د پروګرام متعلق د دې وخت سره موږ ته تاسو ته یو څو تاثرات یو څو کلمات چې دنا وړاندې شيخ ماذا تأثركم حول هذا البرنامج وهذه الحفلة المباركة؟ الله العظيم بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم في كل لمحة ونفس على كل معلوم لك يا الله يا حي يا قيوم. أما بعد فيا أيها الأحبة الكرام هذا برنامج ما شاء الله يعني منظم وحفلة جميلة نعم. وتلاوات عظيمة بداية من الشيخ رمضان قمر الزمان والشيخ قمر الزمان شكرا والشيخ عصام والعبد الفقير إلى الله أحمد الجهري وكل الكرام الذين قرأوا في هذا الحفل الكريم المبارك. تقبل الله صالح أعمالكم وصلى اللهم وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. شيخ